تازہ لوٹی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چال جوڑ ئے، ڈڈ ئے، خیریت ئے؟ شر، یار، اے کاغذ ایر کن گوں۔ زاہد ئیگ ایں۔ من نہ گندانی بلکہ تو گندئے۔ زاہد ءِ ہزار اے وڑیں کاغذ ادا ایر ایں۔ من زانیں مردماں چون انت، اشی کاغذاں کاراں گوں۔ ہنو ٹیلیفون انٹرنیٹ ءِ دور ایں وا۔ اڑے اشی برات کور ایں، مات پیر ایں، پدا نشتگاں جنگلے ءَ، مردمے کیت کاغذے گون کناں گوں۔ اودا ٹیلیفون انٹرنیٹ کج ایں؟ اڑے گڑا اے سکیں گٹی ءِ مردمے، مات براتاں جست نہ کن۔ شر اڑے گڑا اشی ناکو کہ اشی ناکو را بدئی۔ دنیا ءِ مستریں گٹی ءِ مردم ہمشی ناکو ایں۔ منی 100 دینار بر ہمائے منی دکان ءِ نزیک ءَ نئے۔ ہور ءِ سر ءُ نوک ءِ چیر، بل اے کاغذ ءَ چہ مشوکاں یکے بدئے گوں۔ ساجد، من ترا گپے گوشاں، بلے من زاناں اے گپ ترا وش نہ بیت۔ تو زاناں چے گوشگ لوٹ ئے کہ من وش نہ لگی؟ ما اے ملک ءَ یل دیگ ءُ روگ ءَ آں۔ تو مزاک کن ئے، منی دل ءَ چارگ لوٹ ئے کہ من چے گوشاں؟ من مزاک ءَ نیاں، من پہ دل اے گپ ءَ گوشگ ءَ آں۔ گندگ ءَ تو سرا برابریں مردمے ئے۔ من ترا گنوک ہم گوشت نہ کناں۔ ساجد، من سرا برابراں، بلے من ءَ ادا ہچ وش نہ بیت۔ تو چٹے ناسرپدے ئے۔ اے گپ ءَ ہما مردم بکن کہ آ بے روزگار ءُ دگرے وازمندگ ایں۔ تئی و ہر چیز اللہ ءَ برابر کتا۔ لوگ، جاگہ، روزگار، شریں پگار۔ منی درستیں چیز برابر آں، من ءَ ہچ چیز ءِ کمی نی، بلے منی جند ءَ اے ملک ہچ وش نہ بی۔ من وتی ویزا ءَ کینسل کناں رواں۔ بلے منی اے گپ ءَ گوش بدار، رندا پشومان بئے مرد۔ اڑے دست ءِ روزگار ءَ یل کنئے روئے؟ ترا چار روپی زر بینک ءَ است، ترا عقل ءَ یل داتا۔ تو بکن انچیں کارے بارے رندا دستا سرا کنئے نہ کنئے۔ ملک ءَ کئے پہ شد مرتا کہ من مراں؟ آ رندی گپے۔ گوں تو گیشیں ہبر کنگ ءَ فائدگ نے۔ بیا رواں۔ اناں، من پیداکاں دو سے روچ توکا۔ ہاں، تو چیزے لوٹے بگوش۔ ہاں، 20 تولہ اناں، من 10 تولہ گوں۔ 20 تولہ نہ زرتا، 10 تولہ زرتا، من ترا نہ گوں 10 تولہ زیراں تئی واسطہ۔ ہاو۔ شر گڑا، شر، شر، شر۔ بچہ، ترا چی تکلیفی؟ تو چہ من ناراض ئے؟ یک کسے ترا گپے گوشتا؟ منا وتی ناکو مہ سمجھ، منا وتی پت بہ سمجھ۔ ناکو، منا ہچ تکلیفی نیستی، بلے منی دل نہ گوشی ادے نندگا۔ اینچو من خرچہ کت، من ترا آورت، ترا کارا لگائینت کہ تئی دست ءَ وتی کسگا برو۔ ناکو، من تئی کتگیناں شمشگار نیاں، من کہ ادا نہ ننداں، نی منا کشگے و پنی۔ تو چے گوشئے؟ زاناں تئی گپ سنگ ءِ سر ءِ لکیرے؟ من زاناں تئی دشمن آں؟ من زاناں ترا شومی ءَ جتا۔ شمی ءَ جتا، شمی ءَ جتا۔ شما منی گپا پرچہ سرپد نہ بے؟ من زچی ننکیں چکی آں، من وتی شر و ہرابا وت زاناں۔ تو آ کہ پر زانے وتی شر و ہرابا۔ اے گپا ہوں بیحال مہ بی کہ من ترا سرپدی نہ دات۔ تو وتی سرے گواتاں ورے، گڑا تئی ہوش کیت۔ بس شر ناکو، ہر کسی روزیگ رب ءِ دستا انت۔ اے گپا تو جنگا نئے منی چک، تئی کیسگ کمو گرمیں پمشکا۔ بس شر انت، نی اے گپا اگاں من جنگا یا منی کیسگ، نی ما ادا نہ ننداں۔ تئی وڑا بازاں انچو کتا، برو آیانی حالا پرس۔ سلام علیکم۔ زاہد جان، تو وش جوڑ ئے؟ شکر الحمدللہ، تو حال کن باریں؟ تو منی آ روچ ءِ گپاں چہ دلگران نہ بوت ئے؟ تو منی سنگتے نہ ئے، بلکہ تو پہ من منی براس ءِ وڑا ئے۔ من؟ منی ہیالا من رد نیاں، ناں من لوگا وش بی، ناں ڈن و دراں۔ زاہد جان، من ہمے یکیں گپ ءَ حیران آں کہ ترا چی بوتا؟ یک مردمے ءِ پگار 2 لکھ بہ بیت، اے لوگ، جاگہ، سواری، درسیں چیز برابر بباں، ارے دگہ چی لوٹیت؟ من ءَ تئی درستیں گپ سر ءُ چماں۔ بس من ءَ ہمے یکیں گپ ءَ مگوش کہ ملک ءَ مرو۔ اگاں ترا چیزے سامانے گون کنگی گوں، تو من ءَ گوشت کن ئے۔ شر۔ اگاں تو وتی ضد ءِ اپس ءَ سوار ئے، منی ہمک گپ پر تو زار ءُ کچل ءُ ماجین انت۔ تو اے ملک ءَ کینسل کت، تو شت کن ئے۔ بلے اے گپ ءَ یات بدار، اے ملک ءِ تہا ساجد نامیں براسے نہ بوتا۔ تو ناکو ءِ وڑا منی مجبوری ءَ پرچا سرپد نہ بئے؟ ہر انسان وتی مجبوری ءَ وت زانت۔ اڑے من ءَ چوشیں مجبوری تئی گندگ ءَ نئیت کہ تو اے ملک ءَ کینسل بکن ئے بروئے۔ شریں گڑا من ترا اجازت کناں، چیا کہ من ءَ باز کار است انت۔ وشیں گڑا۔ ارے مئے و موڈ پورا نہ بیت، دگہ چنڈے پر کنئے نا۔ زاہد جان، ما چہ چنڈک ءِ پر کنگ ءَ دمب۔ تو ترے پر ترے کائے کہ دگہ چنڈکی پری کنے۔ نی تو وت بسر، ما داں کدے نہ چنڈ پر کنے۔ اڑے منا گونی، منا گون بیتے، ما وپ پک کتگا۔ آؤ سال 12 ماہ ترا گون نے۔ پتر رے کائے کہ پرکاں، آؤ کہ متی ٹھیکہ زورتا۔ راست گوشی پکیر، پورا سال 12 ماہانی ٹیکہ تئی ما زرتا۔ برو کار دھندائے بکا۔ مدام ہشکا کے کایا کشائنی۔ تو ہوں گپ کنے۔ اوڑے واد۔ آ ٹیما کہ منا استا، ما شمارا نگو بروے کار کنے۔ نی کہ منا نیست، نی شما نشتگی منا شگان جنے۔ آؤ، آ ٹیما میں 2000 و چلگا اتاں لینا میں کسہ گرما۔ ما ترا کشاریں، نوں ما چہ کجا بیاریں ترا کشاریں نے؟ او اڑے فقیر زور مردم کندینی۔ زاہد جان، ما ترا شگان جنگا نہ ایں، مئے گپاں دلا میار، بلے تو وت بچار، دستے کہ مسوری دپا چطور رو؟ اے و حقیقتیں گپے، سیاہ پہ سیاہ نندگا کسا نرسی۔ تو وت ڈنی ملکاں بوتگے، تو وت شرتر زانے۔ راست گوشی پکیر۔ زاجا اگاں سیاہ پہ سیاہ برستے گڑا پلانیا رستگا۔ شما راست گوشے۔ مردمے کہ امیداں کپی، گڑا ہر کسی چماں چی کپی۔ او، وشیں گڑا ما شتاں۔ اللہ میارے۔ چوش کناں زمان کے مردم۔ اگے بزی چنڈ کا پرکا یار۔ چنڈ پرکا۔ صدگنج، او صدگنج، منی ہیال ءَ ہمیش ہر چیز ءِ زامات ایں۔ وہد بے وہدا کہ ٹھک ٹھک، ٹھک ٹھک۔ برو دروازگ ءَ پچ کن ہمیشی۔ من ترا گو مزیری، تو گو ولایت گے۔ برو دروازگ ءَ پچ کن۔ تو زاناں صدگنج منی کجام کارے کتا؟ انچو تو، انچو تئی زامات، نہ یہ شر، نہ کسر کش۔ شاری، برو منی سبارگا بیار۔ شاری، برو منی سبارگا بیار۔ شاری، برو منی سبارگا بیار۔ زاہدان، چون ہے؟ زاہدان۔ من سامان است دیگه۔ سامان وت کاری۔ سامان وت کاری، تو برو۔ اوکے سر۔ تو برو سامان وت کاری۔ سامان وت کاری۔ منی چک تو جوڑے ڈڈے، تئی مسافری پہ خیر بی؟ ما شکر الحمدللہ، شما چطورے؟ منی چک تو آپ ور، تئی آب و ہوا بدل بیتا۔ انتری شاری کجیں ظاہر بیگا نہیں۔ منی چک ہمدا ہے، ہنی کہتے۔ بیا، بیا۔ چونے زاہد، جوڑے وشے؟ شکر۔ سدگنج، تو زاہد جان ءَ پیمازی آپ داتا، پرچے کہ آئی آب ہوا بدل بیتا۔ او ما دا، تو ٹیکسی ءَ چی سامانے آرتا؟ تو وت شتو اوکشی ئے۔ آو بابا، سامان ما آرتگاں، آ لوگا ایر کتگاں، تاکہ مئی زامات کہ اسے ہمسایگانی تھما متری۔ آو۔ او، من چکا انتظارا کتگوں، تئی انتظارا دم برتگوں۔ چنے منا آئیگی بیتا گلپا، گلپا منا سیٹ نرسے۔ دگہ راہ نیست، من پی آئی اے ٹکٹ کو، پی آئی تو وت زانے لیٹ بی۔ 3 گھنٹہ من ایئرپورٹ نشتگاں، انتظار کتا پی آئی کدی کے۔ زاہد جان، مرچی تو مئے دعوت آئے۔ شما چہ ہمدا ورگ اڈ کنے؟ انا زاہد جان، ما ادا ورگ اڈ نہ کنیں، بلے ما تئی ابرے شریں وڑیا خاطرداریا کنیں، گوں افغانی تریاکا، آیا چہ رند مکرانی بریانی تیار ایں۔ تریاک چی؟ ترا معلوم بی چی تریاک بدئے کلمکی؟ کلمک مچیں۔ کلمکا جانا شود۔ بگر۔ ما و نزاناں تریاک چی؟ دگہ پیپکی شو منا داتا، اشی ہم چی کناں؟ زاہد جان، اے کلمکی، اشی سرا کشاں تریاک۔ و تریاک یک حاکمی نشہ ای۔ اے حاکمی نشہ تو دو دم بجنے، تو ہفتگی کارا 2 گھنٹہ توکا کنے۔ و ہما کائیگر زورا جنے کہ جستا مکن۔ ہاو سنگت، اشیا تو دو دم بجن، گوشے تو وتی بازار حاکم وتے، شوم مبو، بجنی دو دم۔ بلے ما نزاناں نشہ چی، چتو کشنتے، ما نہ کشاں ہو، گنتے منی جندا گی، جندا کشی۔ زاہد، اے ترا ہچ نہ کن، اے ترا نگی۔ ایشی تو دو دم بجن، ترا ہنچیں سروری رسی کہ جستا مکن۔ سیما کش، اڑے سیما کش۔ جا، بسم اللہ کا، بسم اللہ کا۔ حاضر کر جا۔ تو بسم چارنگو۔ بیا، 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 جوتا بگر، جوتا بگر۔ باریں، منی چیز تو آرتگو؟ کجام چیز؟ انچو گوشگئے، پورا ہچ صحیح نہیں۔ تو وت آرگی شیر نہیں۔ تو ناراض مبی شاری، وقتی تو چیزے بگوشے و من میارانے، ایو بیت نہ کن۔ تئی چیز منا گونے۔ زاہد، شنتہ پچ کن، مارا تیری دارگا دم بو۔ شنتہ ہم پچ کناں، ما ہمے واسطہ شنتہ پچ کنگا نہ، ما تئی پتا چارگاں۔ رو اینگو کے آنگو، ما زاناں منی واسطہ انا، شنتہ واسطہ۔ ہاں، شنتہ پچ کناں انشاءاللہ، باندا پچ کناں۔ واجہ شمبے، تئی زامات باز شریں بچکے۔ آئی نند پادگ باز شراں۔ تو نیک باتی، تئی جنک ءِ سر اشیا کپتا۔ واجہ، واجہ شمبے و نیکیں مردمے، نیکیں مردمانی سر و گوں نیکیں نہ کپی۔ واجہ منا گوشاں شمبے، من پادانی دیم نہ چارتا، من دیر چارتا۔ شمبے وہدے کہ سودا ءَ جاں، گڑا رد نہ کپی۔ واجہ شمبے، تو راست گوشے، برے برے مردم ردوں کپی۔ شمبے رد نہ کپی، شمبے دگہ رد داں۔ بازیں مردماں سوبا سودا جتا، بلے بیگاہاں بجتگاں۔ واجہ پینڈو، ہر مردم یک وڑا نئیں، مردم فرق ہست۔ منی زامات سورگے نئیں، ریدگے۔ منا یاد نبی کہ منا یک گپے گوشتا و منی گپے نزرتا۔ ہاں، منا چو پتے وڑا چاری۔ واجہ شمبے، مردم ہدا نگندی، بلے آئی قدرتاں گندی۔ چو من تئی زامات سرپراں گنداں، ما گوشیں تو اے سودا رد نہ کپتگے۔ واجہ کدی کائے؟ بس کن، بس کن۔ اڑے، شی زامات برے کجی گے؟ شی زامات ولایتی گے۔ منی زامات ولایت ء 20 مردمانی مستریں۔ واجہ شمبے، تئی زامات کدی کہ ما چار نہیں۔ بس کرو راجا چلی۔ واجہ من رواں زامات ء چاراں، مہمان اتکگ ء جند گارے۔ رواں ورگ مرگانا بھی بر چاراں، ورگ بھی کاراں۔ ہاں، اڑے چست کنگے نہ؟ ٹرین جنگا انت۔ ہاں، اڑے چست کنگے نہ؟ اے باریں تریو ناکواں کجا زرت شو؟ ہاؤ، امید ما ولایتاں چہ اتکا۔ فقیر جان، ما وتی دام چیر کتا۔ انشاءاللہ کپی مئے دام چمگا۔ فکر مکن۔ تو مئے سرا چو پلپلادو وڑا چکر رکی ماور، برو ڈاکٹر بیار۔ زاہد، تئی واسطہ یک گولی بیاراں؟ اناں، انی منی سر ءِ درد کمو آرام ایں۔ منی گولی ءِ ہوا کمو وشتراں۔ گڑا من برواں ڈاکٹر سکی داد ءَ بیاراں۔ تو ہما اشتر ءِ مین ئے، انگت در نیاتکگے۔ وئے، نازا کہ زامات بیمار ئے، تو انگت اوشتاتگے۔ اماں، اماں، زاہد گوشی، نی منی سر ءِ درد آرام ایں۔ ارے، تئی فون لگگے، فون لگگے، بابا زاہد جان، تئی فون لگگے، فون ءَ بزیر، فون ءَ بزیر، فون کئی؟ او یار، منی سرا کمو درد کتا، او من پننڈولی وارتا، نی الحمدللہ شراں۔ او، او سنگت، شما باز رندا جتا، ما انی چارگیانی۔ جی او۔ بس ما کایاں۔ شما کجا ئے؟ اوکے، اوکے، بس ما کایاں۔ او، 20 منٹ گوستا، اے انگا گاریں۔ او گندے بیاتکیں، من وتی دل ءِ گپ درست جتگ اتاں۔ ہمیشی۔ بیا زاہد جان، بیا قرباناں۔ چے حال ایں؟ ٹھیک ئے، برابر ئے؟ خیریت ایں؟ بیا واجہ۔ چے حال ایں؟ الحمدللہ، دوست، جوڑ ئے، ڈاڈ ئے، خیریت ایں؟ خیر وش، برابر۔ برابر ایں۔ ما شکراں، بلے مرچی پارٹی گاریں۔ او سوچ پارٹیا، تو حالاں بدے، زی تو کشے ترا مزہ آت کہ نا؟ بچا نشہ ئے نہ ایں، سک وشیں۔ دوشی من کشتا، من بال بیتگاں، پورا من آسمان ءَ بیتگاں۔ برو بیاریش، منی دل سک لوٹی۔ او کارانے، من ترا ہمے واسطہ وتی بیٹکا لوٹائینتا، منا گوں تو کارے است۔ پکیر جان، چی کارے؟ بگوش۔ زاہد جان، کار اش انت، منا استیں یک کٹاریں 2000ی خراب انت۔ من برتا مستری ءِ کرا، مستری گوشی کرون شتا۔ گڑا کرون ءَ بدل کن۔ کرون ءَ من بدل کناں، پٹا اوں پروشتگاں، انجن اوں ہلاسیں، آئل ورگائیں۔ گڑا درستاں بدل کن۔ درستانی بدل کنگا نقشی لوٹی، نقشی و منی کیسگا مان نی۔ پکیر جان، من سرپد بیگا نہ تو چے گوشگ لوٹے؟ ہو، اے تر و مہتر ءَ سرپد نبی۔ اشیا سیدھا بگوش، پکیر، بجن وتی دل ءِ گپا۔ زاہد جان، تو چہ ولایت ءَ اتکگ ئے، ترا گپڑکی زر گوں۔ منی 2000 کلنڈر ہرابیں، تو منا کمو زر بدل بدے گوں، منی کلنڈر شر کئیں، ٹوک ٹوک ءَ تئی زراں دئیں۔ اے ہچ مسئلہ نے پکیر جان۔ من باندا رواں بینک ءَ زر کشاں ترا دیاں۔ بلے پکیر تو برو اڑے یار، ہما چیزا بیار، سکیں وشیں چیزے۔ اشیا من چی بگوشاں، تو برو بیار یار، من بلے۔ سکی لوٹگیں۔ ناکو، آ روچا کہ منا استا، من تئی گوں منتری ءِ دستانی دل ءَ اتاں۔ مرچی کہ منا نیست، تئی جنک نگنا کاری چو پس ءِ وڑا منی دیما داں۔ شما مردم ءَ پہ ہستی ءَ چارے، آئی ءِ مال ءُ دولت ءَ چارے، شما مردم نہ چارے۔ زاناں من ترا گوں کارا پنشکا ہمدا بیا، تو بنند ہمدا تریاکا کش۔ ما اگاں پنش کتا، اش ذمہ دار تئی جنکیں۔ ما آ ٹیما ٹیلیفون کتا، تئی بیا، من وش نہ بی، ما ہمشی اتکگاں شما دیما۔ آؤ، تئی ٹیلیفون ہمدا گیگ نہ بیتا۔ اڑے بچا ہوش کن۔ ہاں، وہدی کہ من ڈن ءَ اتاں، تئی تھری ءَ منا ہمرو فون کو۔ بیا شمبے کہ منا وش نہ بی۔ بیا شمبے کہ منا وش نہ بی۔ ما اتکاں، ما وتی سر پیر کو، نو ما اتکاں۔ ناکو تئی دورا ٹیلیفون کجا بیتا؟ ریل بیتا۔ منتری ءَ سالے یار ریلے جتا۔ او ترا بارے رستا نہ رستا۔ منتری ءَ وش نہ بیتا۔ او۔ گڑا تو تریاک چیا کشے؟ کئے گوشی من نشہ کناں؟ کیا گوشتا من نشہ کناں؟ آ ٹیم کہ منا ہستا، تئی دستانی دل ءَ اتاں۔ نی کہ منا نی، نی تو شروع کتا بہتان بندگ نا۔ تو منا دل ترک کتا۔ اے ما بوتگوں کہ ترا انچو تک برتگوں۔ تو اے شرمگلے، تو منا گشین شترے۔ سلام علیک، چی حال ایں؟ جوڑ ئے؟ ڈڈ ئے، برابر ئے؟ بیا اڑے زاہد، تو مرچاں گندگ نہ بے۔ کجام گرے گار ئے تو؟ اوڑے چاچا، مردم کہ وار بی بزاں گار بی۔ منا واری ءَ گپتا، ہمے واسطہ من گار آں۔ منا چونائی ءَ تئی واسطہ کارے کپتا، منی واسطہ کارے شوہاز کن۔ بل اڑے زاہد، تو مزاق کنگا ئے، تو کجا کار کنے یار، تو خالی مزاق کنے۔ او من پرچہ کار نہ کناں؟ منا سکی ءَ گپتا، منا کار ضرورت ایں، من کار کناں۔ مئے سیٹھ کرا دگہ کار نیست، ہمے رکشہ چلائینگی، ہمے تو رکشہ چلائینگ زانے، مطلب بڑا سیٹھ کرا۔ او من پرچہ نہ زاناں، من زاناں، برے منا بر سیٹھ کرا۔ شتاں زندگی آسری۔ دور لوگا شتاں زندگی آسری۔ مرچی دنیا دگہ رنگیا پاتری۔ مرچی دنیا دگہ رنگیا پادری۔ دور لوگا شتاں آسری۔ اے بدیں نوبت ءِ ہمراہداری نبی۔ اے بدیں نوبت ءِ ہمراہداری نبی۔ ساہگا گامیا دل ہوں ساڑی نبی۔ ساہگا گامیا دل ہوں ساڑی نبی۔ کہ رپتا ہما مرچی ہوا تری۔ کہ رپتا ہما مرچی ہوا تری۔ مرچی دنیا دگہ رنگی آپا تری۔ مرچی دنیا دگہ رنگی آپا تری۔ دور و نوبا شتاں۔ ایکے روچاں پدا گیر بیاراں چتا، چم زہیریگ باں ارساں داراں چتا۔ وہد برگشتگی قصہ نوک کاں، وادیا پہ تہا آچ شاروک کاں۔ وہد قصہ مو مردماں باوری۔ وہد قصہ مو مردماں باوری۔ مرچی دنیا دگہ رنگی آپا تری۔ مرچی دنیا دگہ رنگی آپا تری۔ دور و نوبا شتاں۔ ما کہ زی دیستگا مرچی ہم چارتا، ما زاہد زندگی شریا چارتا، ما زاہد زندگی شریا چارتا۔ ما زاہد زندگی شریا چارتا، زندگی چا وتی مرچی کشکا دری۔ زندگی چا وتی مرچی کشکا دری، مرچی دنیا دگہ رنگی آپا دری، مرچی دنیا دگہ رنگی آپا دری، دور و نوبا شتاں۔ ہو اڑے، ما چہ زاہد گار ایں، امیدیں چہ مارا چہ گلہ ایں۔ ہو اڑے، کمکے گلہ ایں۔ بلے من ٹیلیفون کو، مگو ما روگاں ٹکانا بیا۔ گوشتی کایاں۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ نام ءَ بگر جاگہ ءَ روپ۔ بیا ماشاءاللہ زاجن تئی عمر مزن ایں۔ او، چے حال ایں؟ چے حال جوڑ ئے؟ زاجن جوڑ ئے۔ چے حال ایں؟ ذات پل ٹھیک ئے، برابر ئے۔ اڑے زاہد، تو مرچاں گار ئے، مئے نیمگا نیائے۔ او اڑے منا رکشہ ءَ گوں ٹیم پاس کنگا، اشکیں نندگا فائدہ نہیں۔ پو تو رکشہ چلائینگا ئے، نوں ترا ما و دستان دلا بکنیں۔ تو کہ رکشہ چلائینگا ئے، گڑا ترا تریاک کشگ ءَ کجا ٹیم رسی؟ او اڑے ما مرچاں باز کم کتا۔ ما کمو کمو ورگاں۔ نی من دلمانگاں یلہ بدیاں۔ کشگا ہچ فائدہ نہیں۔ تو ای یلہ کنے؟ منا باور نہ کن۔ زاہد، تریاک ءِ یلہ کنگ آسانیں کارے نہ۔ اے وہدے انسان ءِ خونا گوں ہوار بیت، سوال پیداک نہ بیت کہ مردم ایشی ءَ یلہ کنت۔ و اے وڑیں گرک بازیں نہ جتا۔ جی قلم کار۔ جی۔ یکی چہ دلا فیصلہ بکن، یلہ بی۔ من چہ دلا فیصلہ کتا من اے چیز یلہ دیاں۔ و مرچی اوں من چنڈکی وارتا۔ نی من نہ کشاں۔ من رواں کہ منی کار وقت رکشہ اوشتاتگ انت، سیٹھ منی جندا کشی۔ شریں وشیں۔ شریں وشیں۔ اوکے۔ وشیں۔ اللہ مدد۔ ایشی اگاں یلہ کو، گڑا من وتی موداں داراں۔ گوشی من تریاکا یلہ کنگا آں۔ پدا گوشی انو من چنڈکے وارتا۔ ایشی اے گپ منی دماغا نہ پترگیں۔ تو من چون دلترک کتگا؟ تو ترا واد بے واد نیست۔ تو ہر دم ہر ساعت کائے دروازگا پچ کئے، ترا تو منی جند پروشتگا۔ کجا واد گندگے؟ کجا بوتگا؟ من کجا بوتگا؟ من کار ءَ تا ہوش من نورنڈے۔ نی کہ من کار ءَ ہوش من نورنڈے۔ اے گنوک کتا شو منا۔ منی چون تو وتا پریشان مکن، اللہ خیر کن۔ درستیں کار تئیگاں شمبے، من ترا گو اے بچکا مزیر۔ سنگنج، نیمے کارا کئے زان؟ آ وقتے کہ من زو شریں بچکی آں، بن سر روزگار آں۔ من نزانت کہ شمرو ہمیں نشہ ءِ دپ جن وت برباد کن۔ آ ٹائم ءَ تئی چم بند اتاں، تو مردم نہ چارے، تو مال دولت ءَ چارے۔ منی پت راست گوشی، دیمے کارا کئے زانت؟ پرچا کہ منی قسمت ءَ ما بیتا، بے قسمتے کار نہ بی۔ سلام علیکم سیٹھ، چے حال ایں؟ جوڑے؟ ما شتاں دکان ءَ، بچکا وت دکان بند کتا، ہوٹل ءَ نشتگے۔ سے روچ زر ما نیاورتگاں۔ او مرچی رکشہ خراب ایں، گراج ایں۔ 300 روپیہ حساب ءَ بجاں، سے روچے 900 روپیہ باں، 100 روپیہ منا واپس بدے، ما رواں۔ زاہد بیٹا، تو نند، من تئی گوما کارے ہستے۔ زاہد بیٹا، کار اشیں، تو روچی چنچو کمائنے؟ 1000 روپیہ کمائنے، 300 روپیہ تو منا دے، 300 روپیہ تو رئے نشہ کنے، باقی چنچو بچی؟ 400 روپیہ۔ اے 400 روپیہ گوما تئی لوگ چلیتے؟ سیٹھ، چی بکناں، ما سک مجبوراں، بغیر چشیا نبی، دنیا نگوزی۔ منی چوک، ترا لوگ مجبور نہ کنگے، ترا نشہ مجبور کنگے۔ او من ترا یک سوجے دیاں، تو منی سوجا بگر، تو شر بئے۔ تو برو تئی علاجا بکن۔ وہدے کہ تئی علاج مکمل بی، تو بیا منی کرا۔ تو رکشہ مچلائن، تو منی آٹوزا نند، آٹوزا سنبھال۔ تو باز ذمہ داریں بچکی ئے۔ اناں، منی چک وتی چاریں سوراں ترا دات نہ کن۔ تئی وڑیں بازیں نشئیاں گوشتہ کہ ما وتی جن ءِ سوراں بہا کنیں، وتی علاج ءَ کنیں، بلے آیاں وتی نشہ یل نہ داتہ۔ تو چون نشان یل دے؟ منی زہگ ترا وتی سورا دات نہ کن، نہ کن، نہ کن، نہ کن۔ ناکو، بلے اے سور ما وت داتگاں۔ مردم کہ گٹ بی، گناہی ءَ وتی مالا کتا۔ ما وتی دلا چہ اے رندا پیسلہ کتا، ما علاج کناں، وتی نشہ ءَ یل دیاں۔ ما رد کپتگاں۔ من تری ما شر ہوں باں۔ اناں، تئی شری دروگے۔ آ مردماں کہ نشہ دپ جاں، آئی ءَ مفتینے۔ منی چکے چارے سوراں، وتی وڈال مدے۔ تئی سرا باور کنگ نہ بی۔ منی چک ءِ چاریں سوراں بل کہ باندا آئی ءَ سکیں سوری گری تو آئی ءِ کارا کایاں، آئی ءِ درد ءَ وراں۔ ناکو، چدو مستریں سکی کجام ایں؟ اگاں من وتی علاج ءَ کناں، من شر باں، من زر، مال، دولت دگہ کمائیناں۔ زر دست چل ایں، روت و کیت ایں۔ بلے شما زر چارے، شما منی جان سلامتی ءَ نہ لوٹے۔ منی چک وت نمونی ئے، آ وتی سورا دات نہ کن کہ تو وتی علاج ءَ بکنے۔ شرے، شمارا چہ کاریں؟ سور و شمے نہ آں، سور و شاری ئیگ آں۔ شرے شاری، تو وتی سورا منا دے کہ من وتی علاج ءَ بکناں۔ شفیق، او شفیق۔ کئے واجہ؟ منا تئی برات زاہد۔ ما زاناں تو زاہد ئے۔ چیا آتکگے؟ کیا لوٹے؟ ترا کارے است؟ منا درستاں یلہ دات۔ بہتا، سنگتاں، جناں اوں یلہ دات۔ تو منا یلہ مدے۔ تو باز دیر کو منی برات۔ اگاں کمکے وہدا ساری بیاتکینے، مئے ماتا ترا چارتگا، تئی دیداری کتگا، ترا مدام یاد کو و پریشانا کہ زاہد مارا نزیری، زاہدا مارا یلہ کت شو۔ ہمے جیڑگ جیڑگا مئے ماتا امروز یلہ کت شو زاہد، مئے ماتا امروز یلہ کت شو۔ کجا بیتگے؟ کلو راہ داتا، ٹیلیفون کتا، کاگد و کراچ کتا، یک جوابے تو بداتیں۔ کجا بیتگے زاہد، تو کجا بیتگے؟